انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث راوی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت علیہ الصلاة والسلام، لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر وفر من المجذوم كما تفر من الأسد۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد علیہ الصلاة والسلام، ولا صفر، دین اسلام اے جاہلی خصلت ختم و خلاص کتگ، لیکن افسوس انت کہ روچ مرچیگا لہتے مسلمان ہمے چیزا سمجھیت کہ اے ماہ واقعی یک ناوشیں ماہ ات، اشیا گوشنت کہ والعیاذ باللہ یک منحوسیں ماہ ات۔ و ہمے وڑا دو روچ پیسرتر ہم من یکے ہمے وڑا گو، گوشی انگتا لہتے مردمانی کرا آ جاہلی خصلت انگتا پش کپتگاں۔ لہذا ما بایدیں بزاننت کہ ماہانی مانا درستانی یک انت۔ مئے واسطہ جائز نہ انت کہ ما بگوشیں کہ اے ماہ شریں ماہے اور آ فلانی ماہ خرابیں ماہے، والعیاذ باللہ جائز نہ انت۔ انسان وہدے کہ ایمان کمزور بی، اللہ تقدیر سرا سبحانہ و تعالی گا، انسان ہمے وڑیں گپ جنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چار عمرہ کتا علیہ الصلاة والسلام، اور چاریں عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حرمت والا ماہن تہا بیتگا۔ ماہ ذی القعدہ تہا بیتگا علیہ الصلاة والسلام عمرہ۔ ماہ صفر متعلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، اور ہما جاہلی خصلت کہ ہستے، آئیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ختم و خلاص کنگا انت، آئیا باطل قرار دیگا انت علیہ الصلاة والسلام، تاکہ مردم بزاننت کہ درہیں ماہانی مانا یک انت، اور وہدے کہ چشیں ماہ داخل بنت تو ہرچ کارے ترا کنگی منی عزیز بکنے، پرچا کہ ما ہمے چیزا زاننت، ہر یک مردمے کہ اے اعتقاداں روچ مرچیگا دک ہمے اعتقاداں داریت، آ نہ اے ماہانی تہا سفر کننت، آ نہ اے ماہانی تہا سانگ کننت۔ تو بازیں کار آ اے ماہانی تہا نہ کننت، چی واسطہ؟ آ انگا تک والعیاذ باللہ ہما جاہلی خصلتاں سرا انت۔ لہذا مئے سرا واجب ہمشیں، مننگ و تئیگا منی عزیز کہ تو مرچی وازا گوش دارگائے، تو ہر یکیا زانے کہ آ انگا تا اے چیز تہا مبتلا انت، آئیا سرسوج بکا، بگوش کہ اے اعتقاد کہ تو انگا تا روچ مرچیگا اے اعتقاد دل تہا دارگائے، اے یک باطلیں اعتقادے، اشی ہچ اصلیت نیست، اے یک جاہلی خصلتے۔ گو شریعت اسلام آئیگا، گو دین اسلام آئیگا، اے درو ختم و خلاص بیتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے درو باطل قرار داتگا علیہ الصلاة والسلام۔